أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن يۇقىرىدا ئەت-تەپسىرۇل مۇيەسسەر دېگەن مۇشۇ تەپسىرنىڭ ئۆزىدىن سۈرە بەقەرىنىڭكى 170-ئايەتكە كېلىپ توختاپ قاپتىكەنمىز. مۇشۇ توختاپ قالغاننىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز، ئىنشائاللا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا قيل لهم اتبعوا ما أنزل الله قالوا بل نتبع ما ألفينا عليه آباءنا أولو كان آباؤهم لا يعقلون شيئا ولا يهتدون. ومثل الذين كفروا كمثل الذي ينعق بما لا يسمع إلا دعاء ونداء. صم بكم عمي فهم لا يعقلون. يا أيها الذين آمنوا كلوا من طيبات ما رزقناكم واشكروا لله إن كنتم إياه تعبدون. إنما حرم عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل به لغير الله فمن اضطر غير باغ ولا عاد فلا إثم عليه. إن الله غفور رحيم. إن الذين يكتمون ما أنزل الله من الكتاب ويشترون به ثمنا قليلا أولئك ما يأكلون في بطونهم إلا النار ولا يكلمهم الله يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب أليم. أولئك الذين اشتروا الضلالة بالهدى والعذاب بالمغفرة فما أصبرهم على النار. ذلك بأن الله نزل الكتاب بالحق وإن الذين اختلفوا في الكتاب لفي شقاق بعيد. صدق الله العظيم. ئايەت كەرىمنىڭ قىسقىچە تەرجىمىسى. وإذا قيل لهم اتبعوا ما أنزل الله. ھەرقاچان ئۇلارغا، يەنى مۇشرىكلارغا، ئاللاھ نازىل قىلغان نەرسىگە، يەنى ئاللاھ پەيغەمبەرگە نازىل قىلغان ۋەھىيگە، قۇرئانغا ئەگىشىڭلار دېيىلسە، ئۇلار، ياق، ئاتا-بوۋىلىرىمىزدىن قالغان دىنغا ئەگىشىمىز دېيىشىدۇ. ئاتا-بوۋىلىرى ھېچ نەرسىنى چۈشەنمىگەن ۋە توغرا يولدا بولمىغان تۇرسا، يەنى ئۇلارغا ئەگىشەمدۇ؟ كاپىرلارنى ھىدايەتكە دەۋەت قىلغۇچى، خۇددى مەنىسىنى چۈشەنمەي، تاۋۇشنى ۋە نىدانىلا ئاڭلايدىغان چارپايلارنى چاقىرغان ئادەمگە ئوخشايدۇ. كاپىرلار ھەقنى ئاڭلاشتىن گاستۇر، يەنى سۆزلەشتىن گاچىدۇر. ھەقنى كۆرۈشتىن كوردۇر. ئۇلار ۋەز-نەسىھەتنى چۈشەنمەيدۇ. ئى مۆمىنلەر! بىز سىلەرنى رىزىقلاندۇرۇلغان ھالال نەرسىلەردىن يەڭلار. ئەگەر ئاللاھقىلا ئىبادەت قىلغان بولساڭلار، ئاللاھقا، يەنى ئاللاھنىڭ ھەددى-ھېسابسىز نېمەتلىرىگە شۈكۈر قىلىڭلار. ئاللاھ سىلەرگە ئۆزى ئۆلۈپ قالغان ھايۋاننى، قاننى، چوشقا گۆشىنى، ئاللاھتىن غەيرىنىڭ، يەنى بۇتلارنىڭ نامى ئېيتىلىپ بوغۇزلانغان ھايۋاننى يېيىشنى ھارام قىلدى. كىمكى ئۆز ئىختىيارىچە ئەمەس، ئىلاجسىزلىقتىن يۇقىرىقى ھارام قىلغان نەرسىلەردىن ھاياتىنى ساقلاپ قالغۇدەك يېسە، ئۇنىڭغا ھېچ گۇناھ بولمايدۇ. ھەقىقەتەن ئاللاھ ناھايىتى مەغپىرەت قىلغۇچىدۇر، ناھايىتى مېھرىباندۇر. ئاللاھ كىتابتا، يەنى تەۋراتتا نازىل قىلغان نەرسىلەرنى يوشۇرىدىغان ۋە ئۇنى ئازغىنا پۇلغا ساتىدىغانلارنىڭ قارنىغا يېگىنى پەقەت ئوتتۇر. چۈنكى ئۇلارنىڭ يېگەن شۇ ھارام مېلى ئۇلارنى دوزاخقا ئېلىپ بارىدۇ. قىيامەت كۈنى ئاللاھ ئۇلارغا ئۇلارنى خۇشال قىلىدىغان سۆز قىلمايدۇ. ئۇلارنى گۇناھلىرىدىن پاكلىمايدۇ. ئۇلار قاتتىق ئازابقا دۇچار بولىدۇ. ئەنە شۇلار ھىدايەتنى گۇمراھلىققا، مەغپىرەتنى ئازابقا، يەنى جەننەتنى دوزاخقا تېگىشتى. ئۇلار دوزاخ ئازابىغا نېمىدېگەن چىداملىق! بۇ قاتتىق ئازاب شۇنىڭ ئۈچۈنكى، ئاللاھ ھەقىقەتەن ھەق كىتابنى، تەۋراتنى نازىل قىلدى. ئۇلار تەۋراتتىكى نەرسىلەرنى يوشۇردى ۋە ئۆزگەرتىۋەتتى. كىتاب توغرىسىدا ئىختىلاپ قىلغۇچىلار چوڭقۇر نىزادىدۇر. خوش. وإذا قيل لهم اتبعوا. وإذا قيل المؤمنون ناصحين. وإذا قال المؤمنون ناصحين أهل الضلال اتبعوا ما أنزل الله من القرآن والهدى أصروا على تقليد أسلافهم المشركين قائلين لا نتبع دينكم بل نتبع ما وجدنا عليه آباءنا أيتبعون آباءهم ولو كانوا لا يعقلون عن الله شيئا ولا يدركون رشدا. مۇئمىنلار بۇ ئەھلى دالال، گۇمراھ ئىگىلىرىغا، بۇ ئازغۇنلارغا نەسىھەت قىلىش يۈزىسىدىن، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدىن ئىبارەت بۇ چۈشۈرگەن نەرسىگە ئەگىشىڭلار ۋە بۇ ھىدايەتكە ئەگىشىڭلار دېسە، ئۇلار قانداق قىلىدۇ؟ ئۆزلىرىنىڭكى شىرك، ئىلگەركى ئاتا-بوۋىلىرىنىڭكى شۇلارغا ئەگەشكەن، شۇلارنىڭ تەقلىدى ئۈستىدىچۇ چىڭ تۇرۇۋالىدۇ بۇلار. نېمە دەپ دېگەن ھالدا، سىلەرنىڭ دىنىڭلارغا ئەگەشمەيمىز، بەلكىم بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىز ئېنىڭ ئۈستىدە تاپقان نەرسىنىڭ ئۆزىگە ئەگىشىمىز دەپ چىڭ تۇرۇۋالىدۇ. ئۇلار ئۆزلىرىنىڭ ئاتا-بوۋىلىرىغا، گەرچە ئۇلار ئاللاھ توغرىدا ھېچقانداق بىر نەرسىنى ئويلىيالمايدىغان تۇرسىمۇ، ھېچقانداق بىر توغرا يول تاپالمايدىغان تۇرسىمۇ، ئۆزلىرىنىڭ شۇ بۇرۇنقى ئاتا-بوۋىلىرىنىڭ ئازغۇن يوللىرىدىن ۋاز كەچمەي، يەنە شۇ يولدا چىڭ تۇرۇۋالامدۇ؟ وصفة الذين كفروا وداعيهم إلى الهدى والإيمان كصفة الراعي الذي يصيح بالبهائم ويزجرها، وهي لا تفهم معاني كلامه، وإنما تسمع النداء ودوي الصوت فقط. هؤلاء الكفار صم صدوا أسماعهم عن الحق، بكم أخرسوا ألسنتهم عن النطق به، عمي لا ترى أعينهم براهينه الباهرة، فهم لا يعملون عقولهم فيما ينفعهم. ئەم بۇ كاپىرلارنىڭ، ئەھلى كۇپۇرلارنىڭ سۈپىتى نېمە دېگەندە، بۇلارنىڭ سۈپىتى ۋە بۇلارنى دەۋەت قىلغۇچى، بۇ ھەققە، ھىدايەتقا ۋە ئىمانغا دەۋەت قىلغۇچىنىڭ سۈپىتى قانداق دېسە، بىر پاتىچىنىڭ سۈپىتىگە ئوخشاشكى، توۋلايدۇ بۇ پاتىچى چارپايلارنى ۋە ئۇنى توسىدۇ. بۇ پاتىلوسچۇ، بۇ پاتىچىنىڭكى سۆزىنىڭ مەنىسى چۈشەنمەيدۇ. چوقۇم بۇ پاتىلا بولسا، بۇ توۋلىغان پاتىچىنىڭ ئاۋازىنى ئاڭلايدۇ. بىر ئاۋازنىڭكى ساداسىنىڭ شۇنداق بىر ياڭراپ كەلگەنلىكىنى ئاڭلايدۇ پەقەت. دېمەك، بۇ كۇپپارلار بولسىچۇ، گاس بۇلار. ئۆزلىرىنىڭ قۇلاقلىرىنى ھەقنى ئاڭلاشتىن ئېتىۋالغانلار. بۇلار گاچا، ئۆزلىرىنىڭ تىللىرىنى ئۇ ھەقنى سۆزلەشتىنچۇ گاس قىلىۋالغانلار. تىللىرىنى تۇتۇۋالغانلار، گاچا قىلىۋالغانلار. بۇلار قارىغۇ. بۇلارنىڭ كۆزى ئۇ ھەقنىڭ بۈيۈك ھۆججەت پاكىتلىرىنى كۆرمەيدۇ بۇلار. بۇلار ئۆزلىرىنىڭ ئەقىللىرىنى ئۆزلىرىگىچۇ پايدا قىلغان نەرسە ھەققىدە ئىشقا سالمايدىغانلار بۇلار. يا أيها المؤمنون كلوا من الأطعمة المستلذة الحلال التي رزقناكم ولا تكونوا كالكفار الذين يحرمون الطيبات ويستحلون الخبائث واشكروا لله نعمه العظيمة عليكم بقلوبكم وألسنتكم وجوارحكم. إن كنتم حقا منقادين لأمره، سامعين مطيعين له، تعبدونه وحده لا شريك له. ئەي مۇئمىن بولغانلار! يەڭلار، سىلەر ئۈچۈن بىز رىزىق قىلىپ بەرگەن ھالال، تاتلىق، مۇشۇنداق لەززەتلىك تاماقنى يەڭلار، شۇنداق يېمەكنى يەڭلار. سىلەر خۇشبۇي نەرسىنى ھارام سانايدىغان، مەينەت پاسكىنا نەرسىنى ھالال سانايدىغان ئەھلى كۇپۇرلارغا ئوخشاش بولۇپ قالماڭلار. سىلەر ئاللاھنىڭكى سىلەرنىڭ ئۈستىڭىزگە بولغان كاتتا بۇ بۈيۈك نېمەتلىرىنى سان-ساناقسىز، ئاللاھنىڭ سىلەرنىڭ ئۈستىڭىزگە بولغان نېمەتلىرىڭلارغىچۇ سىلەرنىڭ دىللىرىڭلار بىلەن، تىللىرىڭلار بىلەن ۋە جاۋارىھ، تاشقى سەزگۈ ئەزالىرىڭلار بىلەن ئاللاغا رەھمەت ئېيتىڭلار. ئەگەر ھەقىقىي تۈردە، ھەقىقىي رەۋىشتە ئاللاھنىڭ ئەمر-پەرمانىغا بويسۇنىدىغان بولساڭلار، ئاللاھنىڭ ئەمر-پەرمانىغا ئىتائەت قىلىدىغان بولساڭلار، ئۇ پەقەت بىرلام ئاللاھ بار، ئاللاھتىن باشقا ھېچقانداق بىر ئورتاق، ئوخشىشى، ئۇ، بۇ، ۋەلئىيازۇبىللا، ئۇنىڭ شېرىكى ۋە ھاكازا يوق دەپ مۇشۇنىڭغا ئىبادەت قىلىدىغان بولساڭلار، سىلەر قانداق قىلىڭلار؟ سىلەرنىڭ دىللىرىڭلار بىلەن، تىللىرىڭلار بىلەن ۋە سىلەرنىڭكى ئەزالىرىڭلار بىلەن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئۈستۈڭلەرگە بەرگەن كاتتا نېمەتلىرىگىچۇ شۈكۈر ئېيتىڭلار، دەيدۇ. إنما حرم الله عليكم ما يضركم كالميتة التي لم تذبح بطريقة شرعية والدم المسفوح ولحم الخنزير والذبائح التي ذبحت لغير الله. ومن فضل الله عليكم وتيسيره أنه أباح لكم أكل هذه المحرمات عند الضرورة، فمن ألجأته الضرورة إلى أكل شيء منها غير ظالم في أكله فوق حاجته، ولا متجاوز حدود الله فيما أبيح له، فلا ذنب عليه في ذلك، إن الله غفور لعباده رحيم بهم. ھەقىقەتەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ئەي مۇئمىنلار، ئەي مۇئمىنلار، سىلەرگىچۇ زەرەر قىلىدىغان نەرسىنىڭ ئۆزىنى ھارام قىلدى. مەيتىگە ئوخشاش. مەيت ۋە مەيتە. ئىككىسىنىڭ پەرقى، ئەگەر مەيتۇن بولسا، نەق بىلفېئىل ئۆلۈك. مەييىت ئۆلمىدى، لېكىن بۇنىڭدىن كېيىن ئۆلۈشى مۇھەققەق بولغان نەرسە. ئۇ مەييىت. إنك ميت وإنهم ميتون. إنك ميت وإنهم ميتون دېگەن، مەسىلەن، ئايەت كەرىم كەلدى. ھەي رەسۇل ئەلەيھىسسالام، سىلەر ئۆلۈك ۋە ئۇلارمۇ ئۆلۈك، ئۇلارمۇ ئۆلىدۇ دېگەندەك. ھازىر ئۆلۈك دېگەنلىك ئەمەس، بۇنىڭدىن كېيىن دېمەكچى-دە. ئەمما مەيت نەق شۇ ۋاقىت، شۇ سائەت، مىنۇتتا ئۆلۈك، مەيت. بۇ پەرقى شۇ، مەيت بىلەن مەيتنىڭ. مەيتىگە ئوخشاش، كەل مەيتەتى. مەيتىكى بۇ بوغۇزلانمىدى، بۇ مەيتنىچۇ شەرئىي ئۇسلۇب، شەرئىي كۆرسەتمىلەر بىلەن بوغۇزلانمىغان مەيتقە ئوخشاش. بۇ سىلەرگە زەرەر قىلىدۇ. ئاللا سىلەرگە بۇنى ھارام قىلدى. ۋە بوغۇزلانغان ۋاقىتتىكى چېچىراپ چىققان، تۆكۈلگەن قان. بۇ ھارام قىلدى بۇنى. بۇنىڭغا ئوخشاش. چوشقا گۆشىگە ئوخشاش. بۇ چوشقا گۆشىنىڭ ئۆزىمۇ ناھايىتى قايناتسىمۇ، ھەرقانچە دارىلاپ، دارى بىلەن پىشۇرسىمۇ ئۆلمەيدىغان ئىككى خىل مىكروب باركەن. بۇنى ھېلىقى تراشنۇر ۋە تۇبخىنا دەپ قويىدىكەن. بۇ مىكروب پەقەت ئۆلمەيدىكەن-دە، باشقا ھايۋاناتلاردىن كەلگەن ئۇ بۇ مىكروب، ئۇنى بىر دارى-دەرمانلار بىلەن، ئۇ بۇ قىلىش بىلەن، ئۇ ھېلىقى دېزىنفېكسىيە قىلىنسىمۇ، مىكروبتىن تازىلانسىمۇ، بۇنىڭدىكى بۇ ئىككى خىل مىكروب پەقەت ئۆلمەيدىكەن. تۇبخىنا ۋە تراشنۇر دەپ قويىدىكەن بۇنى. والذبائح التي ذبحت لغير الله. ئاللاھنىڭ باشقىسىنىڭ جەھىتىدىن، باشقا لات، مانات، ئۇززا، ۋەلئىيازۇبىللا. بۇنىڭ ئۈچۈن ئۆلتۈرۈلگەن، زەبىھ قىلىنغان زەبىھلەر. بۇنىڭغا ئوخشاش. بۇنىمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەرگە يېيىشنى ھارام قىلدى دەيدۇ. ئاللاھنىڭ سىلەرگە بولغان رەھمىتى ۋە ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سىلەرگە بولغان ئاسانلاشتۇرۇپ بېرىشىنىڭ قاتارىدىندۇر. چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەر ئۈچۈن يۇقىرىقى مۇشۇ ھارام قىلىنغان نەرسىلەرنىڭ ئۆزىنى پەقەت بولمىغان چاغدا، چارە تاپالمىغان چاغدا، بىر يېيىش ئۈچۈن بىر ھالال لوقما تاپالمىغان چاغدا مەلۇم مىقداردا، تويۇۋالغۇچىلىك ئەمەس، قورساق تويغۇچىلىك ئەمەس، جاننى ساقلاپ قالغۇچىلىك بىر لوقما ئەتراپىدا يېيىش ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەرگە قانداق قىلدى؟ مۇباھ قىلىپ بەردى، ھالال قىلىپ بەردى دەيدۇ. كىمكى ئۇ كىشىنى بۇ خىل زۆرۈرەت، مۇشۇ يۇقىرىدا ھارام قىلىنغان نەرسىلەرنىڭ ئۆزىدىن بىر نەرسىنى يېيىشكە قىستاپ قاپ قالسا، ئۇ نەرسىنىچۇ يېيىشتە ھېلىقى ئۆزىنىڭ ھاجىتىدىن ئۈستۈن ھالدا يېيىشتە زۇلۇم قىلماستىن، ھېلىقى، كېكىرىپ كەتكۈچە يېۋالماي، ئىچىۋالماي، ھارام قىلىنغان ئىچىملىك، ھارام، مۇنداق، ھارام قىلىنغان يېمەكلىك بىر نەرسە بولۇپ قاپ قالسا، ھەم كېكىرىپ زادى قورساق تويغۇچە يەپ ئىچىۋالماي، ئۆزىنىڭ زادى شۇ بىر جېنىنى ساقلاپ قالغۇدەك مىقداردا يېگەن بولسا، زۆرۈرەت شۇنىڭغا قىستاپ قالغان بولسا ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى، ھۇدۇد، چېگرا، لىنىيە، بېكىتىپ بەرگەن ئۆلچىمىدىن چەتنىمىگەن ھالدا، ئاللا تائالا ئۇنىڭ ئۈچۈن مۇباھ قىلىپ بەرگەن نەرسىنىڭ ئۆزىچۇ، ئاللانىڭ ھەد ھۇدۇدىدىن، چېگرا پاسىلىدىن، سىزىپ بەرگەن سىزىقلىرىدىن ئېشىپ كەتمىگەن ھالدا يېسە، ئۇ ئادەم ئۈچۈن ئۇنىڭدا ھېچقانداق گۇناھ بولمايدۇ. ھەقىقەتەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ بەندىلىرىنىڭ بىلىپ بىلمەي قىپ قالغان، دەپ سالغان، ئېتىپ قالغان، قىلمىش ھەرىكەتلىرىنىچۇ مەغپىرەت قىلىۋاتقۇچىدۇر ۋە ئۇ بەندىلىرىگىچۇ رەھىم قىلغۇچىدۇر دەيدۇ. إن الذين يخفون ما أنزل الله في كتبه من صفة محمد صلى الله عليه وسلم وغير ذلك من الحق ويحرصون على أخذ عوض قليل من عرض الحياة الدنيا مقابل هذا الإخفاء، هؤلاء ما يأكلون في مقابلة كتمان الحق إلا نار جهنم تتأجج في بطونهم، ولا يكلمهم الله يوم القيامة لغضبه وسخطه عليهم، ولا يطهرهم من دنس ذنوبهم وكفرهم، ولهم عذاب موجع. ھەقىقەتەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ كىتابلىرىدا مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈپىتى ۋە ئۇنىڭدىن باشقا نۇرغۇن ھەقنى يوشۇرغان كىشىلەر ۋە مۇشۇ نېمىدە، ھاياتى دۇنيانىڭ بۇ ئوتۇن-تامەشلىرىدىن، ئۇششاق-چۈششەك مال-ماتالىرىدىن ئازغىنا بۇنىڭ قارشىلىقى، بۇنىڭ بەدىلىنى ئېلىشقا ھېرىس بولغانلار، مۇشۇ يوشۇرۇش، مۇشۇ ھەقنى ئىزھار قىلماسلىق، مۇشۇنىڭ بەدىلىدە. يېمەيدۇ ئۇلار، ئاشۇ يوشۇرۇشنىڭكى ھەقنى، تەۋرات، ئىنجىل ۋە ئۇنىڭدىن باشقا كۇتۇبۇ ساماۋىيە، مۇشۇنىڭكى ئەھكاملىرىنى باشقىلارغا دېمەي، مەخپىي قىلىشنىڭ بەدىلىدە ئۇلار قانداق قىلمايدۇ؟ يېمەيدۇ ئۇلار. ئاش ئىخپانىڭ مۇقابىلىدە، ھەقنى يوشۇرۇشنىڭ بەدىلىدە. لېكىنلام دوزاخنىڭكى ئۆزلىرىنىڭ قورساقلىرىدىچۇ لاۋۇلداپ تۇرغان دوزاخنىڭ ئوتىنى يەيدۇ. ئاللا ئۇلار قىيامەت كۈنى ئۇلارغا ئاللا غەزەپ قىلغانلىقنىڭ جەھىتىدىن، ناھايىتى ئاچچىقلانغانلىقنىڭ جەھىتىدىن گەپمۇ قىلمايدۇ. بۇلارنىڭ گۇناھلىرى ۋە كۇپرىنىڭچۇ مەينەتچىلىكىدىن ئاللا پاكلىمايدۇ. ئۇلار ئۈچۈن شۇنداق قاقشاتقۇچ، دەردناك، ئەلەملىك ئازاب بار دەيدۇ. أولئك المتصفون بهذه الصفات استبدلوا الضلالة بالهدى وعذاب الله بمغفرته، فما أشد جراءتهم على النار بعملهم أعمال أهل النار، يعجب الله من إقدامهم على ذلك. فأعجبوا أيها الناس من جراءتهم ومن صبرهم على النار ومكثهم فيها، وهذا على وجه الاستهانة بهم والاستخفاف بأمرهم. ئاشۇ سۈپەتلەر بىلەن سۈپەتلەنگەنلەر، ئۇلارچۇ گۇمراھلىقنى ھىدايەتقا ئالماشتۇرۇۋاتقانلار. ئاللاھنىڭ ئازابىنى ئاللاھنىڭ مەغپىرىتىگىچۇ تېگىشىپ، ئۇنى ئالماشتۇرۇۋاتقانلار. ئۇلارنىڭ بۇ دوزاخ ئازابىغا، دوزاخقا شۇنداق بولغان ئۇلارنىڭ جۈرئەتلىكىنى نېمە شۇنداق قاتتىق قىلىۋەتتى؟ ئۇ ئۆزلىرىنىڭچۇ ئەھلى دوزاخلارنىڭكى ئەمىللەن، ئۇلارنىڭ ئىشلىشىلەن، ئەمەل قىلىشلەن، دوزاخ ئەھلىنىڭ ئەمەللىرىنى ئەمەل قىلىشىلەن، ئۇلارنى بۇ دوزاخ ئۈستىگىچۇ نېمە شۇنداق جۈرئىتىنى قاتتىق قىلىۋەتتىكى، نېمە شۇنداق جۈرئەتلىك، نېمە شۇنداق قانداق نېمىلەرنى قورقماس قىلىۋەتتى ئۇلارنى؟ دەيدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارنىڭ ئاشۇ دوزاخقا قەدەم قويۇشتىن ئاللا ھەيران قالىدۇ دەيدۇ. ئۇلارنىڭ بۇ دوزاخقىچۇ ئىلگىرىلەپ مېڭىشىدىن ئاللا ھەيران قالىدۇ. ھەيران قېلىڭلار، ھەي ئىنسانلار، ئۇلارنىڭكى مۇشۇ دالالەتنى ھىدايەتكە، ئاللاھنىڭ ئازابىنى ئاللاھنىڭ مەغپىرىتىگە سېتىۋالغان، تېگىشىۋاتقان مۇشۇلارنىڭ مۇشۇ جۈرئىتىدىن، مۇشۇ جەھەننەمگە جۈرئەت قىلىشىدىن ھەيران قېلىڭلار، قىزىقىڭلار. كىمكى دوزاخقا سەبرى قىلسا ۋە ئۇ دوزاخچۇ ئەبەدىن ئەبەد قېلىپ قېلىشقا سەبرى قىلسا، ومن صبرهم على النار ومكثهم فيها. ومن صبرهم، عذرا، ومن صبرهم على النار ومكثهم فيها. ۋە ئۇلارنىڭ دوزاختا سەبرى قىلىشىدىن قىزىقىڭلار. ۋە ئۇلارنىڭچۇ دوزاختا ئەبەدىن ئەبەد قېلىپ قېلىشىدىن سەبرى قىلىڭلار. بۇ بولسا، وهذا على وجه الاستهانة بهم والاستخفاف بأمرهم. بۇ ئۇلارنىڭچۇ بىر ئاھانەت سالغانلىق يۈزىسىدىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا باشلىغان دەيدۇ. ۋە ئۇلارنىڭچۇ ئىش كۈچلىرىنى ناھايىتى كۆزگە ئىلماي يەڭگىل سانىغانلىقنىڭ جەھىتىدىن دەيدۇ. ذلك العذاب الذي استحقوه بسبب أن الله تعالى نزل كتبه على رسله مشتملة على الحق المبين فكفروا به. وإن الذين اختلفوا في الكتاب فآمنوا ببعضه وكفروا ببعضه لفي منازعة ومفارقة بعيدة عن الرشد والصواب. ئاشۇ ئۇلار لايىق بولغان ئازاب، شۇ سەۋەبلىكلەرگە چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزلىرىنىڭ كىتابلىرىنى ئۆزلىرىنىڭ پەيغەمبەرلەرگە چۈشۈرگەن ئىدى. ئۆز قوينىغا ئالغان ھالدا مۇشۇ كىتابلار روشەن ھەقىقەتلەرنى ئۆز قوينىغا ئالغان ھالدا مۇشۇنداق چۈشۈرۈلگەن كىتابتى. ئۇلار شۇ كىتابنى كاپىر بولدى ئەمەسمۇ؟ شۇنىڭ ئۈچۈن ئۇلار ئاش ئازابقا لايىق بولدى دەيدۇ. ھەقىقەتەن بۇ كىتاب ھەققىدە ئىختىلاپ قىلىشىپ قالغانلار، ئۇلار ئۇ كىتابنىڭ بەزىسىگە ئىمان كەلتۈرۈپ، ئۇ كىتابنىڭ يەنە بەزىسىگە كاپىر بولدى ئۇلار. ئۇلار، دېمەك، كىتابنىڭ بەزىسىگە ئىمان كەلتۈرۈپ، بەزىسىگە كاپىر بولغانلار مۇشۇ ئىختىلاپقا چۈشكەنلەر. ئەلبەتتە، نېمىدە، رۇشد، يەنى توغرا يول ۋە ساۋابتىن، ھەقىقەتتىن تولىمۇ يىراق، ئۇزاقلىشىپ كەتكەن ھالدىكى شۇنداق چېچىلاڭغۇلۇق، شۇنداق بىر تالاش-تارتىشنىڭ ئىچىدە بولار دەيدۇ. خوش، ئەمدى بۇنىڭدا ئازغىنە بەزى بالاغىي تەرىپىنى بايان قىلىمىز. ومثل الذين كفروا دېگەننىڭ ئۆزىدە ئايەت كەرىمنىڭ بېشىدىكى ومثل الذين كفروا. بۇنىڭدا تەشبىھ مۇرسەل بار. تەشبىھ مۇرسەل، بۇ بولۇش نېمە ئۈچۈن دېگەندە، بۇ، مۇرسەل دېيىشى بۇنىڭدا ئادەت تەشبىھ زىكىر قىلىندى. ئۇ بولسىمۇ، مەسىلەن، مىسل، كاپ، كەئەننە، مىسل، نەزىر، مەسىلەن، شۇ شەبىھ دېگەن كەلىمىلەر ھەممىسى ئادات تەشبىھنىڭكى، ئاداتلىرى، تەشبىھنىڭ ئاداتلىرى. ومثل الذين كفروا. بۇ يەردە مەسەل نېمە؟ ئادات تەشبىھ. بۇ يەردە ئادات تەشبىھ تىلغا ئېلىنغان بولغاچقا، ئايەت كەرىم زىكىر قىلىنغاچقا، مۇرسەل دېيىلدى. مۇجمەل دېيىشى بۇنىڭدا، مۇجمەل دېيىشى. ۋەجھى شەبەھ مەھزۇپ. بۇ ۋەجدىن بۇنى دەپ ئاتىدۇق. تەشبىھ مۇرسەل، مۇجمەل دەپ بۇنى دەپ ئاتىلىدۇ. خوش، ئۇنىڭدىن باشقا ئايەت كەرىمىدىكى، إلا دعاء ونداء صم بكم عمي دېيىلدى. بۇنىڭدىچۇ تەشبىھ بەلىغ بار. تەشبىھ بەلىغ دېگەن ئەڭ تەشبىھنىڭ يۇقىرىسىدا، مەسىلەن، تەشبىھ مۇجمەل بولىدۇ، تەشبىھ مۇرسەل بولىدۇ، مۇپەسسەل بولىدۇ. يەنە ئاشۇنىڭغا ئوخشاش تەشبىھ مانىڭدا نېمە؟ تەشبىھ بەلىغ. تەشبىھ بەلىغ دېگەنلىكنىڭ ئۆزى نېمە؟ بۇنىڭ ئادەت تەشبىھمۇ يوق ۋە نېمىمۇ يوق، ۋەجھى شەبەھمۇ يوق. بۇنىڭ ئۆزىنى نېمە دەپ ئاتىلىدۇ؟ تەشبىھ بەلىغ دەپ ئاتىلىدۇ. خوش. بۇنىڭ پەقەت مۇشەببەھ ۋە مۇشەببەھۇن بىھ بار، تەشبىھنىڭ ئىككى تەرىپى بار. ئادەت تەشبىھ ۋە ۋەجھى شەبەھ يوق. ئۇنداق بولۇپ قالسا، بۇ تەشبىھ بەلىغ بولىدۇ. ئۇلار گاس دەپلا. گاس ئوخشاش دېگەندىن، بۇ گاس دېگەنلىكنىڭ ئۆزى بەكرەك بىر نەرسىنى ئاڭلىمايدۇ. ئۇلار گاچا دېگەنلىكنىڭ ئۆزى گاچىغا ئوخشاش دېگەندىن، بۇ گاچا دېگەنلىك پەقەت بىر نەرسە سۆزلەنمەيدۇ. تىل تۇتۇقلا زادى دېگەندەك، مەسىلەن. بۇ تەشبىھ بەلىغ مۇشۇنداق. ھە، يەنە ئۇنىڭدىن باشقا، ما يأكلون في بطونهم إلا النار دەيدۇ ئايەت كەرىمدە يەنە. ما يأكلون في بطونهم، أولئك ما يأكلون في بطونهم إلا النار. بۇنىڭچۇ يېمەيدۇ ئۇلار ئۆزلىرىنىڭ قورساقلىرىغا لېكىنلام ئوتنى يەيدۇ دېدى. ئوتنى يەيدۇ. ھەم بۇنىڭدىن ئوتنى يەيدۇ دېگىنىچە ئوتنى ھازىر يەمدۇ؟ ياق. ئاشۇ ئوتنى ئوتقا ئاپىرىدىغان، جەھەننەمگە ئاپىرىدىغان باشقىلارنىڭ زۇلمەن ۋە ئۇدۋانەن باشقىلارنىڭ ماللىرىنى ھەقسىز يەيدۇ ھازىر. مۇشۇ دۇنيادا. ئانىڭدىن كېيىن ئۇ دۇنيادىچۇ جەھەننەمگە بارىدۇ. ئوتقا بارىدۇ. دېمەك، بۇ مەجاز مۇرسەل ھېلىقى ئېتىبارۇ ما يەكۇن دېگەن بىر گەپ بار. مۇنىڭ ھازىر ئەمەس، مۇنىڭدىن كېيىن كېلەچەكتە، مۇنىڭدىن كېيىن بولىدىغان بولۇش ئېتىبارى بىلەن، بۇنى مەجاز مۇرسەل دېگەن. ئېتىبار ما كان دېيىلىدۇ، ئېتىبار ما يەكۇن بولىدۇ، جۈز بولىدۇ، كۈل بولىدۇ. مەسىلەن، ھال زىكىر قىلىنىدۇ، مەھەل ئىرادە قىلىنىدۇ. مانا شۇنىڭغا ئوخشاش، مەسىلەن، ئۇ سەككىز، توققۇز ئاراقنىڭكى مەشھۇرراقى. ۋە ئۇنىڭدىن باشقا بەزى بۇلاغالار 24كىمۇ ئاپىرىدۇ مەجاز مۇرسەلنىڭ تۈرىنى. بۇ مەجاز مۇرسەل دېمەك بۇ. بۇ ئېتىبارۇ ما كان، ئۆزرەن ئېتىبارۇ ما يەكۇن ئالاقىسى. ئۇ ھارام نەرسىنى ھازىر يەيدۇ، ئەمما ئۇنىڭ كېلەچەكتىكى بارار جايى نېمە بولىدۇ؟ ئوت بولغان بولىدۇ. شۇ ۋەجىدىن بۇ، ئۇ نېمە، ئوتنى يەيدۇ، ئەمما يېيىشى بۇنىڭدىن كېيىن يەيدۇ دېمەكچى دەيدۇ. ئېتىبارۇ ما يەكۇن ئېتىبارى بىلەن بۇ نېمە بولىدۇ؟ سەۋەب، ئالاقە نېمە؟ ئېتىبارۇ ما يەكۇن. بۇنى مەجاز مۇرسەل دەيمىز دەيدۇ. ئۇنىڭدىن باشقا، أولئك الذين اشتروا الضلالة بالهدى. بۇنىڭكى ئايەت كەرىمنىڭ بېشىدىمۇ ئۆتۈپ كەتكەن، أولئك الذين اشتروا الضلالة بالهدى فما ربحت تجارتهم وما كانوا مهتدين دەپ. بەقەرە سۈرىسىنىڭكى ئۈچىنچى بەتنىڭ بېشىدا. بۇنىڭدا ئىستىئارە تەسرىھىيە بار. تەسرىھىيە دېگەن ئىستىئارە تەسرىھىيە نېمە؟ مۇشەببەھ مەھزۇپ بولىدۇ. مۇشەببەھۇن بىھ مەزكۇر. يەنى بۇ يەردە أولئك الذين استبدلوا الضلالة دېمەكچى دەيدۇ. ئىستەبدەلۇ دېگەن مۇشەببەھ مەھزۇپ بولدى. اشتروا الضلالة مۇشەببەھۇن بىھ مەزكۇر. بۇ نېمە بولدى؟ ئەگەر جامىت بولغان بولسا، جامىتنى جامىتتىن، ئىسىم جامىتنى ئىسىم جامىتتىن بولغان بولسا، ئىستىئارە ئېلىنغان بولسا، ئىستىئارە تەسرىھىيە ئەسلىيە دەيدۇ. ئەمما پېئىلنى پېئىلدىن ئىستىئارە ئېلىنغاندىكىن، بۇ يەردە ئىستىئارە تەسرىھىيە ئەتتەبىئىيە دەيمىز دەيدۇ. خوش، دەرسىمىزنىڭكى داۋامى كېيىنكى سائەت داۋام قىلىدۇ، ئىنشائاللا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.